سلام كمي تعلو كمي تغنيو فتوات تختاتلتي مدوراينا كل شابه بز ساعة زي نباخو من نبلو تحستخينو أما مدوراينا كم زفلت أجايشنا عدمنا أبستفلالي زعباتات إهني مهين للون حسابات إن لا وتقولون مدبيو للوم دما مريتنا يزلنا زعبا قداي سدتي خون أو قداي سدتي ما بزح تمكرون صراحين زلهم كم دما أبي إيروب أدفوكسي دايركتور كوينو من ناصر حزلو أيتا سيوم يوهانس قاشانا قرنايم قريبنا لنا مس أيتا سيوم يوهانس أبن نقوروز أن حدما بركز ولا حسابات العلنا إهن مهن كنبلينا مو من الوقت تختاتلتنا سدت كنا العلك لنا كما قال علم لخا تكال سدتنياتات ويكعا IOM زوجو مجلسي مسارات غيرنا كندبقست لنا أو كل تشحن 21 عام تمرت فرنجي أو عالمنا كابنا من بيستقبلوا موسوسات سدت لعل 31.7 بليون زيغاتات كابنا من تنقسق يسومي بال أبز مسرح زي دما بزحات حقوز قوصن سحب قوططون بزح تريتاتن تواصؤتاتن زلو كيد سلازخونه أكلات تساتفتون بركز فلزخونو زبص حدغان بولكع زسعو صقماتن سفي مخان مغمات يكاليو نسدت كمساتحون كابساتحو زيغاتات وشطون مبزحتهم مناسي سلازخونو مس علمن اسنتهم تاساسيرو زبصحوم بدلات عبيتيهم مو زقطر زي او وشت عدن او وصان كاو دما سغر بحرن زغبر قطر مخانو IOM او زوصو مغلصيو وي ريبورتو حبيرو نيريو سدت بركز زول من قلتات وي مهنياتات كلو وي خليوم كابزيوم وشتي كوينات درقي سنه سراح مزبع كليما قعزي محدره رعداو خونتات دفيت محازات حست سواء أو مسألة علشها زحشة نابران بوليتيكا وعنتون كالوتن كوني خليهم بتأمرجن زيهم كلهم تم سدتات النولهم بتأمر بوليتيكاون والتعاون عنتات زدفوا ميم تاهيلو كوسدي خليو ما بقى يوم دما ودعوا كونتاتن بعلاو كونتاتن كوني خليو بزبلت عشانا أبز قداي زي أبن جورز أنا حيت عمق زبل حسابات ككافلنا إلنا تسفى نجبر مو عشانا قعد حنمزو قاعد احنا صنع قرم كنت مأتوز بالنايو أبي خلته شان عصرت حدن أما تمرت فرنجي IOM زوسدو IOM زوجو مجلس وي ريبورت مسارت غيرنا زغرصنا يوم قدرتاتن زعباتاتن ترينا كبابي 31.7 مليون زيغاتات كابنابن نعدوشتي سدت حويسو استنقساسلو منقدتات خمزلو يزغلص ازي منالبات بداتات تتحازه قطر امبر كاو كزايدون كمزغل غلغله حبريتاتات يحبريهم زير جن أيت سيوم مسدت أساسيرو أبسفلالي NGO-تات كسرح صنعها قعود سخونة تمكرون سلازلكاس تمكرو زي كتكافلنا أبزي مزيخا غاشا سلازخونكا بشم تملكتنا كمون بشم تكال برودكاستينج كوربوريشن إثيوبيا قديمة كمسكنا كادلي أنا ون أبزي قداي زلني تمكرو يمخون للني لمديتات ككافل سلاز عدمكمني أدل سلاز هابكمني تعمل دسيلني قرم أيت سيوم أبز أنحنا تانحيت مسس كنقول دلخو حساب تايني سدت دفاعتن سحبتن زخونو أمخنيوتات ويمخنيوتات كله ويخليومو اسكي نافت زرزر نقرات قد مئتاونا نسدت دفاعتن نولوم ويخاع سحبتن نولوم أمخنيوتات مخنيوتات تايوم يلغان قلتم نخيل هو صبح حتى يو حزي بزح خزر ربنا زخل قدايو مجمراتي ناب ديتيل ناب زرزر كلام متاعنا تزعبانا توانا زعبانا تسدت كوينس زي حقاو سدتيو مالت كنقرو نخيل مالتيو مخاطم سدت اتقلاليو وانا قداي كن زي حقاو سدتنا مثلا نزرارو سلازي وانا سدت لك خمت ناي بناي IOM ناي سدتنياتات ناي بيرو ويم اورغانيزيشن زهو ترجم اللو تسو كاب عالم لخاوي زخونه دمبر ويم دوب تشاغير خامخاد ناب كالي خبابي خمخاد انديو دمبر تشاغير خامخاد عالم اقف دمبر ويم عالم لخاوي دمبر نبلوم يتزحوست موفمنت بزح انت موفمنت لو خمس سجلت كيفت مئتوي مفنق علات لو ناي وشت عدي كوني خيل كافتي ناي وشت اوي كابناي محدرا وسن وصاي مخادو ننه جن تي زي حقاوي سدت نبلو زلنا جن كابناي هاجر ناي عالم اقف ويم عالم لخ دوب تشاغيرخا مخاد مالتي سلازي ابز منغون تاي نهي ناي ملعل مبقسي زخونه هاجر الله
መሸጋገሪ ዝኾነ ሃገር ኣሎ መባጽሕ ዝኾነ ሃገር ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ፕሮሰስ እንታይ እዩ ዝመጽእ ዘሎ ካብቲ መበገሲ ዝኾነ ሃገር እንታይ እዩ ዝደፍአካ ዘሎ ንውሽጢ ንኽትከይድ ዝደፍአካ ዘሎ ደፋኢ ኩነታት ንብሎም ወይም ደግሞ ፑሽንግ ፋክተርስ ንብሎም ማለት እዩ ሕዚ መብዛሕትኡ ዝተፈላለዩ እዩ እቲ ምክንያታቱ ብዙሕ እዩ ከምቲ ዝበልካዮ ባዕላዊ ወድዓውን እኒ ብግለሰብ ደረጃ እውን ክፈላለይ ይኽእል እዩ ግን በአጠቃላዩ ከም ምክንያት ከም አብነት ክንጠቅሶም እንኽእል ነገራት ደፋዕቲ ኩነታት እንይው ማህበራዊ ጉዳይ እውን ክጠቃለል ይኽእል እዩ አፍቲ ማህበራዊ ጉዳይ ፖለቲካዊ ጉዳይ ኢልና በሐፈሻ ክንገብሮም ክንምድቦም እንኽእላት ነገራት እንይው ግን ዋናው ነገር ግን ቁጠባዊ ኩነታት እዩ እቲ መበገሲ ንብዙሕ ሰብ ምክንያት ክኸውን ዝኽእል በቁጠባ ምክንያት ኢኮኖሚ ጉዳይ እንትን ክገብር ይኽእል እዩ እንታይ ማለት እዩ ኣብ ካሊ ዝሐሸ ከባቢ ኣሎ ወይም ዝሐሸ ስራሕ ዝግነየሉ ዝርከበሉ ቦታ ኣሎ ተባሂሉ ተተሓሲቡ እንደገና ከዓ እቲ ደፋኢ ካብቶም ቁጠባዊ ብዙሕ ነገር ከጠቃልል ስለ ዝኽእል እዩ ማለት እዩ ሕዚ ናይ ህይወት ናይ ምሕያሽ ማንም ሰብ ኣምቢሽን ኣለዎ ህይወት ዝሐሸ ነብራ ንኽነብር እዩ ድልየት ኣለዎ ናይ ባዕሉ ህይወት ኣመሓይሹ ናይ ስድረኡ ህይወት ከመሓይሽ ዝደሊ ዝብህግ ነዚ ባህጊ ንምምላእ ዝኸውድ ዓይነት ምክንያት ክኾን ከሎ እቲ ናይ ቁጠባ ምክንያት ኢና ክንብሎ ንኽእል ማለት እዩ ካብኡ እቲ ናይ ፖለቲካዊ ኢልና ንገልጾም ምክንያታት እውን ክህሉ ይኽእል እዩ ፖለቲካዊ ክንብል ከለና ግን ኣብ ናይ ምሕደራዊ እውን ዘጠቃልል ማለት እዩ ሰናይ ምምሕዳር ንብሎ ሕፅረት ሰናይ ምምሕዳር ከጋጥም ከሎ ኣብቲ ከባቢ ተፈጥሯዊ ይኹን ካብቲ ናይ ምሕደራ ክጥቀም ተዘይኽእሉ በደላት ተበጽሒዎ ኣብቲ ከባቢ ተስፋ ናይ ምስኣን ዕድል ከጋጥም ስለ ዝኽእል ነዚኣቶም እንትን ንምግባር ካብቲ ከባቢ ለቂቑ ንኽወፅእ ከም መማረፂ ዓዲ ገዲፉ ንኽወፅእ ክውስን ይኽእል እዩ ማለት ፑሽ ዝገብሮ ነገር እዩ ማለት ዝደፍኦ ነገር ማለት እዩ ስለዚ እቲ ሰናይ ምምሕዳር ጉዳይ ዋና ካብቶም ካብቲ ቁጠባ እንድሓር ምናልባት ዓብይ ኩነታት ዓብይ ኢልና ክንሓስቦ ንኽእል ኢና ማለት እዩ ምክንያቱም ሰናይ ምምሕዳር ሰናይ ኣመሓድራ ሰናይ እንተኾይኑ ነቲ ቁጠባዊ ኩነታት እውን ኣብቲ ዝተፈጠረሉ ዝተወለደሉ ዝነብረሉ ኣብቲ ዝፈቱ ዓዲ ኮይኑ ከስተኻኽል ዕድል መተረኸበ ግን እቲ ሰናይ ምምሕዳር ወይም ናይ ምምሕዳራዊ በደላት እንተሃልዮም ግን እዚ ነገር ክፈጽም ክገብር ስለ ዘይኽእል ኣብቲ ከባቢ ተስፋ ናይ ምቑራጽ ከጋጥም ይኽእል እዩ ማለት እዩ ካሊእ ኩናት ወይም ደሞ እቲ ጎንፅታት ወይም ከባቢ ጎንፂ ክንብሎም ንኽእል ኩናት ሕድሕድ እንተሃልዩ ግድን እዩ እዚ ኤክስፔክትድ ዝግበር እዩ ማለት እዩ ኩናት ሕድሕድ ብዙሕ ነገር ስለ ዘበላሽ ካብቲ ከባቢ ደፊኡ ንኸወፅእ ደፋኢ ኩነታት ከም ቀንዲ ኮይኑ ክነቕምጦ ንኽእል ኢና ማለት እዩ ካብኡ ምቕፃል እውን ናይቲ ሓደ ማሕበራዊ ኩነታት ክንብሎ ከለና ማለት እዩ ማንም ወጣት ኣብ ማሕበረሰብ ኣብ ፋሚሊ ኣብ ስድራ ክዓቢ ከሎ ምስቲ ስድራ ዘለዎ ወይም ናይቲ ስድራ ብኢኮኖሚ ክኾን ይኽእል ብካሊእ ምክንያታት ደለዎም እቲ ኮኔክሽን ምስቲ ናይ ምክንያቱም ይፈላለዩ ካብ ጀነሬሽን ናብ ጀነሬሽን ይፈላለዩ ምክንያቱም ቅድም ዝበለ ጀነሬሽን ዝነበረ ምናልባት ብናይ ኣቦታትና ብናይ ወለድና ግዜ ዝነበረ ጀነሬሽን ጥቡቕ ዝኾነ ርክባት ምስቲ ኣብ ፋሚሊ ነይሩ እዩ ሕጂ ግን ከምኡ ብናይ ግሎባላይዜሽን ብናይ ዓለም ለኸ ተፅዕኖታት ክኾን ይኽእል ብብዙሕ መንገዲ ብወድዓዊ ኩነታት እቲ ኮኔክሽን እናረሓቐ እናላሕልሐን እዩ ዝኸይድ ስለዚ ድምማፅም እውን ክህሉ ስለ ዝኽእል ካብ ወላዲ ናይ ምምሃር ነገር ክህሉ ይኽእል እዩ ናይ ባዕሉ ዓንኬል ዓለም ስለ ኣብ ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ እናወሰነ ስለ ክመፅእ ይኽእል እዩ ምክንያቱም ኣብ ዕድሙ ኣብ ዘይበፅሐ ለምሳሌ ትሕቲ ዕድመ እንዳሃለወ ባዕሉ ኣብ ጉዳዩ ባዕሉ እናወሰነ ክመፅእ ይኽእል እዩ ምስቲ ደሎ ኩነታት ማለት እዩ ስለዚ ክውስን ኣብ ባዕሉ ህይወት ክውስን ኣብ ዘይኽእለሉ ዕድመ ኣብ ባዕሉ ህይወት ክውስን ከሎ ሓደ ከም ናይ ፑሽንግ ፋክተር ኢልና ክንብል ንኽእል ኢና እዚ ከዓ ኣብ ናይ ማሕበራዊ ህይወት እውን ክንምድቦ ንኽእል ኢና ማለት እዩ እንትኑ ማለት እዩ ካሊእ ፑሽንግ ፋክተር ንብሎም ብጣዕሚ እቲ ዘሎት ናይ ዘይሕጋውያን ደላሎ ሰንሰለት እዩ እስካዕ ምንታይ ዝኸደ ማለት ዘይሕጋዊ ደላሎ እንታይ እዮም ዝገብሩ ዓደት ባይዘወይ ኣፈላላ ሂማን ትራፊከርስ ኢልና ንገልፆም ማለት እዩ ሂማን ትራፊከርስ ኣለዉ ስማግለርስ ኣለዉ ብሮከርስ ኣለዉ ሕዚ ግን እቲ ሂማን ትራፊከርስ ንብሎም
زي كونه نجار مالت زي اللي نجار تسفى زهبو يوم عندنا ها دللا خوينو ما يكون زمزوخا وي ببتسب وي بعرك خا خويم كمزوخا زي اللي نجار كنغروخا يوم كتلعال كتوسن كغبروخا يوم مالتي سلازي تبوش يغبروخا لو مالتي زمن زي حقاويان دلالو نبلوم اشكع فاميلي درجه زوردو يوم مالتي كبلع اشكع فاميلي درجه مالتي سلازي زي اتوم دنا انفيزيبل زخون هاند للوم دي حقاوي دلالو سنسلتهم نوحيو عندنا خا حفتامات ስለዝኾኑ ማለት ብትናይ ሰብና ሸጡ ዝነብሩ ስለዝኾኑ ብዙሕ ቅርሺ ዘለዎም ስለዝኾኑ ከማልሉ ዝኽእሉ ኣማላይ ዝኾነ ነገራት ሓበሬታ ክህቡ ይኽእሉ እዮም ማለት እዩ ከምዚ ክንብል ከለና እዚ ከም ናይ ሕጋውያን ደላሎ ክንብሎም ከለና ከም ሰሓቢም ደፋኢም ክኾኑ ይኽእሉ ማለት እዩ ንምንታይ ኣብ ካልእ ዓዲ ናይ ኣውሮጳ ህይወት ክነብሩካ ከለዉ ጽቡቕ ነገር እዮም ክነግሩካ እምበር ሕማቕ ነገር ኣይነግሩኻን ስለዚ እንታይ እዩ ከም ሰሓቢ እውን كم تم حابي فاكتوريوم كم ناي دفاعون خسروا يقول يوم مالتهم كالي دفاعي خنبلهم خنمدوا من خيل زابعي حبريت مركبي كاب دلالهم يكون كاب كالي دلالو خنبل كلنا جن توم كالوتو خنبل كلنا حواتي يكون كالي إيميتيشن الله لمثال حارز كاب خندي هوت كاب موت زترفه ناب أوروبا ويناب كل خيدو فوتو تلاعيلو سجل كله أو خينو أبتبو فوتو انتد قبل كله أت information السوء يكونن أفتح من قد زلوا قداي خمسي مالت قليل يكونن يلو تحبريت حزرتون الله تزين الجرم زلوا حبريت خالي تي من قد زجان فم زلوا خالي سلازي تي مونجو أفتح transition زلوا تي ويا أفتح قعزة زلوا هالكي يكون تتأجمات شجرات بجنبس زي بصحهم زي تردوا سلازخونو سلازي تحبريت حزرتون دفاعي يقبروا مالو مات خدوا يقبروا مالو أفتح مونجو له حبريت حزرت حدا دفاعي ون مخنيات خون يخيليو إلنا خن حزنا خيلنا مالتيو سلازي مخنياتات بزحيوم بزحاتيوم صحابي إلنا نقولت أمجن كم تزولكوها كاب خندي حاده كاب بسول طريقم زبحال كاب خندي موت كاب خندي صقمات تشاخيلو بهيوت ترفه تشاغيرو وي بميديترينيان تشاغيرو وي بعرب سعودي عرب كيدو وي منام زغبرو نغارات نيشن نغار كل يخيليو زر كنبر كله وي اب صبو عدي كنبر يخيليو تسب صبو يركب كال ناتو غداي خوينو تعدي جن زنورلو عدي جن صبو عدي خون يخيليو جن من صبو زخون نت نبارا نت ناي زيغا يزخون نبر نت تسدادي يكونن تصبو زخون جن مستزولو حد غزي زلق ميزاناوي زي يكون فوتوتات كخون يخيل حبريتات كخون يخيل سلازي زي انت اينا نبل حدا ويم ايميتيشن ايميتيت بمغبار كال اي دما ناي محازا تصعنو بمفتار ناي بير انفلونس ويم دما بير بريشر نبلو بريخا محازخا تدللخا السو زغورو تكبر بمد لايخا تغبرو نغرات انتنانيه معناتي ابزي خا بزحات اكترات اللو منالبات عنتو خمس غلصنايو تناي دفاعي كونتات افت دفاعي كونتات اللو تناي قطبا خنمل كلنا سنه سراح ندي توان ابي نغر معناتي كمناي وورلد بانك وين ريبورت انترينا بتلينا اثيوبيا ولا انت وسيدنا للسان 5% امتاز توافري اب غبرنا توافري اب غبرنا توافري مالتي زي لعلي 7% وين كخون يخلي مالتي سلازي ابزحا وطات يكون ابزحا محبرسبنا امنتاز توافري اب غبرنا توافري غبرنانا خا امنتاي مسرز غبري ابناي تفطرو زناب طراح مسرز غبري دحر عينت غبرنا يزلنا سيستمو مالتي سلازي تاي مالتيو تي غبرنا اب تفطرو ماي مسرز غبرن تخوينو زناب كسان كله دا يكون مالتي غبرنا زبال يله مالتي مالت مهرت يله سلازي مهرت انت زي حالي طميت له مالتي سلازي طميت ون فاكتور يخون له درق ون فاكتور يخون له تي بوشينغ فاكتور كافتون بوشينغ فاكتورز مالتي سلازي تي ابتي متوي كم زغلص كايت درقي خميلو تي دفاع يكونتات كم زخون زغلص مبزحتينا تنا حزبنا تلارج بوبوليشن نا اثيوبيا اب غبرنا مسرز غبره
ናብራ ዘለዎ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እቲ ሰሓቢ ዝበልናዮ ከዓ ከምቲ ኣብ ሚድያ ንሪኦ ዘብለጭልጭ ነገራት ኣብቲ ዓዲ ዘሎ እንደገና ከዓ መፂኦም ገለገሊኦም ወይ ገዛ ክሰርሑ ወይ ገለ ክገብሩ ወይ ከዓ መፂኦም ኒሸን ሸቂሎም ብሂወት ዝተረፉ መፂኦም ኣብ ዓዲ ዝኾነ ናይ ንግዲ ይኹን ናይ ዝኾነ ነገር ላይክ ሲድ ካፒታል ንብሎ ወይ መልዓሊ መነሻ ካፒታል ክረኽቡ ምርኣይ እዚ ርኢኻ ክትኸይድ ይገብረካ ማለት እዩ ስለዚ ብዙሓት እንዲኦም ግን ጀነራላይዝ ምግባር ኣይከኣልን እቲ ኩነታት ግን ምክንያታት ግን ካብዚ ዓንከል ክወፅእ ኣይኽእልን ኣብዚ ታሪክ ምናልባት ሕዚ ምስቲ ዘዕልኻዮ ኣይተስዩም ተፈጥራዊ ዋዕሉ ጽልዋ ኣለዎ ከባቢኻ ዝሕረስ መሬት ንወሎ ሃፍተገነቱ ንወሎ ብናይ ተፈጥሮ ዕድል ኮይኑ ንሕርሻዊ ስራሕቲ ዘይምቺ ኣብ ልዕሊ ድማ ተውኡ ዝነብር ናይ ፖፑሌሽን ደንሲቲ ድማ ሃይ ትኾን ተሎ ንኹሉ ዘይፃወረሉ ዕድል ክህልክ ከሎ ንኣብነት ከም ትግራይ ወሲድና ሕዚ ምብራቃዊ ዞባ ካብ ተወሲድና ብተፈጥሮ ተሓራሲ መሬት ኣመና ዝተጓሕጉሐ ኣብ ልዕሊኡ ድማ ተሓራሲ መሬት ነቲ ስድራ ዝበፅሖ ንእሽተይ ክንዲ ገንበር ብዕራይ ትኸውን ምስ ትኸውን ትእቶት ከምቲ ዝበልካዮ ኣብ ቁጠባ ኣብ ናብራ ናይ ባዕሉ ይኾነ ፅዕንቶ ስለ ዘብፅሕ ይመስለኒ ብተደጋጋሚ ምብራቃዊ ዞባ ሕዚ ብናይ ስዑድ ስደት ወይ ናብ የመን ናብ ጅዳ ዝግበር ትራንዛክሽን ከም ባህሊ ከም ልሙድ ዳርጋ ኢልካ ትወስዶ መንእሰያት ናይ ግድን ናብዚ ካብዝታት ከይዶም ሸቂሎም ክመፁ ክሰርሑ ከም ትሬንድ ዝተተሓዘሉ ኩነታት ዘሎ ገይሩ ዘርኢ ምስሊ ኢኻ ዝኸይድካ ንሞ እዞም ፋክተር ዝበልካዮም ነገራት እዚኦም ካብቶም ሓደ ኢልና ሙሳድ ንኽእል ኢና መስለኒ ክንሰግር ሕዚ ምዝ የተሓይዘ ከም ሃገር ከም ክልል እውን ክልልና እውን ወሲድና ሕዚ ነታ ዞባ እውን ወሰዳ ምብራቃዊ ዞባ ሞ ከም ኣብነት ብተደጋጋሚ ኣብ ስደት እንክሊል ንዛውን ተደጋጋሚ ብዙሕ መንእሰይ ካብዚ ከባቢ ናብ ስደት ክኸይድ ክወፅእ ንርኢ ገለገሊኡ ከምቲ ዓንቶ ዝብልካዮ ተወሰነ ካብዚ ብሱል ጥረ ሓሊፉሉ ኣብ ዓዱ ወይ ሓንቲ ፎቅ ወይ ሓንቲ ነገር ክሰርሕ ከሎ ድማ ነዚ ስዒቡ ዝፀሊ ድማ ተኻሊእ መንእሰይ እውን እግሩና ሰዓብ ዝኸደሉ ኩነታት ብተደጋጋሚ ኣሎ ሞ ካብዛ ዓንከሊ ዘይንወፅሉ ምክንያት እዩ ግን እንታይ እቲ ዋና ፀገምና ኢልና ንወስዶ ፅቡቅ ሕቶ እዩ ኣነ ከም ንዓይ ዝረአየኒ ሕዚ ከምቲ ዝገለፅካዮ ካብ በሀገር ደረጃ ዘሎ ፀገም ዋላ እኳ እንተኾነ ብዓለም ደረጃ ብኣፍሪካ ደረጃ ዘሎ እንዲ ግን ኣብ ክልልና ካብኡ ከዓ ኣብ ምብራቃዊ ዞባ ከባቢ ግድድ ዝበለሉ ኩነታት ኣለዎ ልክዕቲ ምክንያታት አንተ ከም ዝገለጽናዮ ምስቲ ናይ ተፈጥሮ እውን ዝተተሓዘ እዩ ምስቲ ካሊእ ሰብ ስራሕ ዝኾነ ፀገማት ባጠቃላሊ ኣብ ክልተ ከፊልና ክንሪኦም ካብ ንኽእል ማለት እዩ ሕዚ ብተፈጥሮ ተሓራሲ መሬት ናይ ምብራቃዊ ዞባ ክንደይ እዩ ኢልና ክንርኢ ከለና እንደገና ከዓ ምስቲ ናይ ሕፅረት ወይ ምንኣስት ተሓራሲ መሬት እቲ ዝኽደድን ዝስደድን ካብቲ ከባቢ ለቂኡ ዝወፅእ መንእሰይ በቢግዜ እናወሰኸ ምኻዱ እቲ ዳታ ስታቲስቲክስ ክንርኢ ከለና ብጣዕሚ በቢዓመቱ እናወሰኸ እዩ ዝኸይድ ኣብቲ ከባቢ ከዓ ብናይ ትሬንዱ እንተሪእና እቲ ናይ ክሌማ ገለ ፀገማት ክንሪኦ ከለና ድርቂ ቀደም በቢ 10 ዓመት ዝነበረ ምናልባት ዳሓር በቢ 5 በቢ 3 ዝነበረ ሕጂ ቶታሊ ይር ቱ ይር ድርቂ እዩ ዘሎ ልሙድ ኮይኑ ማለት እዩ እቲ ድርቂስ ብጣዕሚ ተደጋጋሚ እና ዳርጋ ዓመት ድርቂ ዝኾነሉ ከባቢ እዩ ማለት እዩ ሕፅረት ተሓራሳይ መሬት ካብኡ ከዓ እቲ ዝሕረስ ንእሽተን ዋላ መሬት ዋላ እንተነበረ ድርቂ ኣለዎ ማለት እዩ ትክሌማ ገለ ንብሎ ምክንያታት ማለት እዩ ካብኡ ግን ካሊእ ኣብቲ ከባቢ ምናልባት ኣብ ሰብዓታት ወይም ካብ ናይ 60ታት ናይ ኢትዮጵያ አብዮት ምፍንድኡ ድሕሪኡ እቲ ናይ ኢትዮጵያ ዴሞክራሲ ቃልሲታት ክግበር ከሎ እቲ ዲሞክራሲያውን ቃልሲ ውድባት ዝበሃሉ ዝነበሩ ፖለቲካ ፓርቲታት ዝወፅሉ ከባቢ እውን እዩ መብዛሕቶም ለምሳሌ ኣብ ዞባ ምብራቅ ማለት እዩ ሕዚ ኣብ ከባቢ ኢሮብ እዮም ዓሲምባ ነይሮ ኢሃፓ ኣብኡ ነይሮም ሕወሓት እውን ዝወፅሉ ከባቢ እዩ ማለት እዩ ቀጥታ 68 መመስረቲ ጉባኤኦም ዝገበሩ ኣብ ኢሮብ ከባቢን ኣብ ኢሮብን እዩ ማለት ኣብ ሳዕስዒ ከባቢ ስግር ኤርትራ ዝነበሩ ውድባት እውን ውጥም ቅልቅል ዝብሉ ጃብሃ ዝበሃሉ ስለዚ እቲ ከባቢ እንታይ ኮይኑ እቲ ናይ ዕጡቕ ሓይሊ ዝንቀሳቀሰሉ ከባቢ ኮይኑ ማለት እዩ ስለዚ ኣብኡ ዝፍጠር
ትውልዲ ናይ እንታይ ተጽዕኖ ክፈጥር ዝኽእል ኣብኡ ሰሪሑ ናይ ምልዋጥ ናይ ምምሕያሽ ኑሮ ናይ ምምሕያሽ ናብራ ናይ ምምሕያሽ ኣይኮነን ክረኣዩ ዝኾነ ማለት እዩ ስለዚ ካብቲ ካሊእ ከባቢ እቲ ናይ ፖለቲካ እንትን ሓፈዝ ዝነበረሉ ከባቢ እዩ እቲ ከባቢ ማለት እዩ ድሓር እውን ምስቲ ናይ በተለይ እቲ ናይ ኢሮብ ከባቢ ክንወስድ ከለና እቲ ናይ ኤሃፓ ናይ መጨረሻ 69 ከባቢ ይመስለኒ 1969 ካብቲ ከባቢ ክወፁ ከለዉ ዕጥቂ ቃልሲ ተደፊኦም እዮም ወፂኦም ስለዚ ክወፁ ከለዉ ኣብ ካብ መላእ ኢትዮጵያ ካብ ብዙሕ ከባቢ ብሄር ብሄረሰባት ዝነበሩ ተጋደልቲ ዝነበሩሉ ከባቢ እዩ እንደገና እዚኣቶም ከዓ መብዛሕትኡ እቲ ኣብኡ ዝነበረ እቲ ስደት ሽዑ ግዜ ስደት ናብ ሱዳን ዝኽየደሉ ግዜ ተፈጢሩ ደን ኣብቲ ከባቢ ዝነበረ በቲ ሽዑ ግዜ ዝነበረ መንእሰይ እንታይ ኮይኑ ገሊኦም በቃ በቲ ስደት ከም ዘሎ ተሻጊርካ ናብ መንገዲ ከም ዘሎ ብኡታት ተፈሊጡ ደን ናብ ስደት ኣዝማምያ መፅኡ ስለዚ ናብ ሱዳን ተሻጊርካ ናብ ኣሜሪካ ናብ ኣውሮጳ ናይ ምኻድ ዕድላት ከም ዘሎና ኣጋጣሚታት ከም ዘሎ ተፈሊጡ ማለት እዩ እዚ ነገር ዋና እቲ ሽዑ ግዜ ዝነበረ ሰራዊት ምብታኑና ናብ ዝተፈላለዩ ከባቢ ምኻዱ ዝነበረ ተጽዕኖ ፈጢሩ ማለት እዩ ከባቢ ጽልዋሕ ዲሩ ማለት እዩ እዚ ጠቅላላ ዞባ ምብራቅ ዝምልከት እዩ ማለት እዩ ለምሳሌ ዓዲግራት ከባቢ ዝነበረ ምክንያቱም ብዙሕ ታጣቂ ዝነበረሉ ከባቢ እዩ ተክሊ ጊጋሓት ዝበሃሉ ግማር ገለ ሓርነት ትግራይ ዝበሃሉ ቅድሚ ሕወሓት ዝወፁ ድርጅታት ነይሩ እዚኣቶም ኣብ ኢሮብ ነይሮም ኣብ እንደገና መሰረቶም ከዓ ኣብ ዞባ ምብራቅን ኣብ ዓዲግራትን ከባቢ ዝነበሩ ማለት እዩ ስለዚ ናይ ሃፓ ናይ ጊጋሓት ተጋደልቲ ዝነበሩሉ ሕወሓት ዝነበሩሉ ከባቢ ሕዚ ስለዚ እቲ ከባቢ እንታይ ኮይኑ ማለት እዩ እቲ ናይ ዕጥቂ ቃልሲ ማእከል ኮይኑ ተኸክል ዕጥቂ ቃልሲ ማእከል ስለ ዝኾነ እንታይ ኮይኑ እቲ ኣብ ዕጥቂ ያው ጎንፅታት ኣሎ ማለት እዩ ጎንፅ እንተሃሊኻ እቲ ናይ ልምዓትን ተስፋን የለን እቲ ናይቲ ከባቢ ስለዚ እቲ ገዲፍካ ናይ ምኻድ እቲ ዓዲ ናይ ምልቃቅ ድሓር ከዓ ልምዲ እንዳኾነ መፅኡ ብልምዲ ምክንያቱም ናይ ከለ ገዛ ሰብ ኣሜሪካ ኣለዎም ወይም ኣውሮጳ ኣለዎም ዝበሃል ነገር እንታይ ምፅኡ ማለት እዩ ውድድር ምፅኡ እንደገና ከዓ እቲ ናይ ስደት ፅቡቅ ጎኒ ጥራሕ ክረአ ተገይሩ ማለት እዩ ኣብ መንገዲ ዝመውት ግን ኣይተረኣየን ዝመውት ዘሎ ኣሎ ታሪክ እዚ ኣይፈልጦን ስለዚ እቲ ምክንያታቱ ናይ ተፈጥሯዊ ሰብ ስራሕን ኮይኑ በተለይ ናይ ዝነበረ ካብኡ ቀፂሉ ግን እንታይ ተፈጥሯዊ ንብሎ ዘለና እንታይ ናይ ድርቂ ተመደጋጋሚ ዝኾነ ድርቂ ተሓራሳ መሬት ምስኣን ኮይኑ እቲ ናይ ሰብ ስራሕ ዝንብሉ ከዓ ናይ ዕጥቂ ቃልሲ ማእከል ኣከባቢ ስለ ዝነበረ ብጎንፂ ምክንያታት ብናይ ሕድሕድ ኩነት ወይም ጎንፅታት ዝመፀ እዩ እዚ ግን ንብሎ ዘለና ቀድሚ 2011 ወይም ቀድሚ 2013 ዝህሉ ኩነታት ኢና ነውግዕ ዘለና ማለት እዩ ድሕሪኡ ግን ታሪክ ናይ ኩነት ሕድሕድ ዝበሃል ዋና ምክንያት ዝኾነሉ ኣብ ዝሓለፈ 3 ዓመት ለሎ በተለይ ደግሞ ሕጂ ሒዝናዮ ዘለና ኣብዚ ዘለናዮ ዓመት ኣብ ትግራይ ብጣዕሚ ዝሐዝን ኩነታት እዩ ዘሎ ኩሉ ናብ ስደት ብሂወት ዝተረፈ ናብ ስደት ጥራሕ ዝሓልመሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚኣቶም ከዓ እቲ መገዲታት ግልጽ ዝኾነ መገዲታት እዩ እንትን ዝኽየር ዘሎ ማለት እዩ ብጣዕሚ ዝገርመካ ዝሕዝን ካብ ትግራይ ብቀረባ ንፈልጦም እንትን እዩና ብዓፋር ጌርካ ብጅቡቲን ብሶማልያን ሳዑዲ ዓረብ ዝኽየደሉ ኦቡክ ዝብል ናይ ጅቡቲና ናይዚ ቦሳሳ ናይ ሶማልያ ብሶማልያ ቢሎም ብናይ ገልፍ ኦፍ ኤደን ምሽጋር ብጣዕሚ ኣጸጋሚ ሓደገኛ መንገዲ እንደገና ብጅቡቲ ቢልካ ናብ የመን ሕዝቲ የመን ትራንዚሽናል እንትን የመን ባዕላን ኣብ ናይ ፊልድ ስቴት ኮይና ኣብ ናይ ስቴብል ዘይኾነ እሱ ትራንዚት ገይሮም ትራንዚሽናል ቦታታት ርኢና ሓደገኛ እዩ ብጣዕሚ ኣብዚ መንጎ ከዓ ክንደይ ስማግለር እዩ ዘሎ ክንደይ ኮንትራባንዲስት እዩ ዘሎ ክንደይ ዘይሕጋውያን እንትን እዮም ዘሎ ክንደይ ዓፈንቲ እዮም ዘሎ ስለዚ እዚ ብጣዕሚ ሓደገኛ ጉዕዞ ማለት እዩ ካሊእ ከዓ ብኬንያ ብታንዛንያ ብተቢሉ ናብ ደቡብ ኣፍሪካ እውን ናብ ካሊእ ኣፍሪካ ሃገራት እውን ዝኽየደሉ መስመራት እኒሄ እቲ ዝገርም ግን ሕዚ ኬዝ ስቶሪ ዝብለካ ቀረባ ግዜ ማለት እዩ እቲ ከብዚ ዝኽየደሉ ዘሎ ቀጥታ ካብ ሙሉእ ትግራይ ተኣኻኺቦም ብመቐለ ኤርፖርት ወይም ደግሞ ብመንገዲ እንትን ኣዲስ ኣበባ ባስ አዲስ አበባ በጽዮም ካብ ቦሌ ናብ ጎንደር
بأير ترانسبورت زخير له كونتات يتفاعلوا مالت this much انت نخوين زلو تي سنسلتو كندزي تحلالي خو زلو مالت نتورك حيال مالت بلين كفيلهم غوندر اتيوم خندي برراتاتيو غوندر انت قبل غوندر تاتيو دحري غوندر ببزح مكنياتات ببزح منغديتات ناب سودان يتلو مالت كاب يوروب زخونه نيشتن كبابي اب ليبيا حج لمثالي كاب باي ذا واي قدم ليبيا ناب انتنا حوالا تقبرلو تخفللو بوتا አለው 1 ሚሊዮን አካባቢ ተخفلሉ ፐር ሄድ ማለት ያንዳንዱ 1 ሚሊዮን ማለት እዚ ኻ ናብ ሊቢያ ንምእታው ሊቢያ ናብ ከተማ ትሪፖሊ ንምእታው ንምሽጋሪ አው ምስ በጻኻ ኻ ኻሊ ታሪክ ማለት ናብ ሜዲትራኒያን ናብ ውቅያኖስ ንኽትኣቲ ኻ ካሊ ተخفሎ ለ400,000 ኣሎ በኢትዮጵያ ብር ማለት ስለዚ 1.3 1.4 ሚሊዮን አካባቢ ንሓደ ሰብ ዝኽፈሎ ዘሎ ማለት እዚ ግን أمونغو خا شتو خاي خوليم أمونغو لك 1 مليون كفيلخا حدا دللا مليون مستقبله ناب خالي دللا كشغاغرك كاي خيل مالتي باك ناي سب نغدي يقاولخا مالتي ناي سب نغدي خوينو مالتي ازي تخوي كله تاريخ ግን ናብ መሬት አይወረድ አይ ማለት አይተፈለጠን ስለዚህ اللي 200 ገለን ዝኮኑ ካብ ሓደ ኢሮብ ከባቢ ኒሽን ከባቢ ኣብ ሊብያ ኣሎ 400 ገለን ሺህ ከፊሎም ሜዲትራኒያን ናፍቲ ባሕሪ ንኻኣቱ ተዘጋጅዮም ኣለዎ ማለት እዩ ስለዚህ ብጣዕሚ ሓደገኛ ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ ሕዚ ምናልባት ዞም ሸቐታት ሕልኽላኽን መርበባት ስደት ተዛመድቲ ፀገማቶም ብጣዕሚ ከምቲ ክትገልጾ ፀናሕኻ ኔትወርክ ብዝኾነ መንገዲ ብዝተጠላለፈ መንገዲ ከም ሓደ ናይ ቢዝነስ ስራሕ ተገይሩ ዝሰርሐሉ ዘሎ ዓውዲ ኮይኑ ኣሎ ኣብዚ ድማ ብጣዕሚ ሓደ ግዜ ንመንግስቲ እውን ዝፍትኑ ሓይልታት እናተፈጥሩ ዝመጽሉ ብጉልበት ዝጠንከሩ ብቁጠባ ብዓቕሚ ብኢኮኖሚ እውን ድልዱላት ጭዋዳ እናፈጠሩ ዝመጹ እዚ ክትበታትኽ ብጣዕሚ ፈታኒ ዝኾነሉ ኩነታት ኣሎሞ ብስሩ ግን ከመይ ጌርና ኢና እዚ መንገዲ እዚ ዝሕልኽላኻት እዚ ክንፈትሖ ንኽእለሉ መንገዲ መስርዑታይ ታይ ዝብል ሓሳብ ኣለካ ጽቡቕ ሕዚ ልክ ከምቲ ዝገለጽካዮ by the way most criminal business ካብ ዝበሃሉ profitable ብጣዕሚ አትራፊ criminal business ኣብ ዝበሃሉ ብአትራፊነት ደረጃ ቲ human trafficking ማለት ናይ ሰብ ዘሕጋዊ ሰብ ዝውውር ሳልሳይ ደረጃ እዩ ዝኸውን ማቱም በቀዳማይ ደረጃ ናይ ጦር መሳሪያታት ኣሎ ናይ ድራግስ ኣሎ ሳልሳይ ደረጃ ቲ human trafficking ቲ ዘዓበት ናይ አትራፊ ቢዝነስ ይኮይኑ ቲ criminal business ማለት እዩ እዚኣቶም ብጣዕሚ ንሓደ ሰብ 1.4 ሚሊዮን እናተቀበሉ ማለት ክንደይ ሰብ ከዓ ክንደይ ወጣት ከዓ ይኸይደሎ ስለዚ ናይ እዚኣቶም ናይ ፋይናንሻል ዓቕሚ ክንደይ ናይ ብርቱዕን ሓያልን ምዃኑ ጠንካራ ምዃኑ ዘርእየካ ማለት እዩ ስለዚ መንግስቲ ነዚ ንምቆጻር ብዙሕ መንገድታት ክትጥቀም ይኽእል ግን ይጥቀም እዩ ግን ክንድዝት ዝድለ ፍርያማ ውጤታማ ውጤታዊ ዘይኮነሉ ብዙሕ ምክንያታት ኣለዎ እዚ ናይ ስደት ኩነታት ብሓደ ዓዲ ብሓደ መንግስቲ ወይ ብሓደ ከባቢ ዝዕገተ ይኮነን እቲ ብጣዕሚ ዝተሓላለኸ እዩ ሓደ ምትሕልላኹ ዝጅምር ኣብ ውሽጢ ዓዲ ኣብቲ ናይ ቢሮክራሲ ክኾን ይኽእል ኣብቲ መሬት ናይ ምስቲ ናይ ተፈጥሮም ተተሓሒዙ እንደገና ከዓ እቲ ዝድለል ዘሎ መንእሰይ እውን ዘለዎ ቮለንተሪዝ ምክንያቱም ፍቃደኛ ኮይኑ ዝገብሮም ነገራት ስለ ዘሎ ኣብቲ መሬት እቲ ገበረኛ እውን ሓሊፍካ ደይምሃብ ዓቢ ፀገም እንሄ ማለት ነው ህዝብ ናይ ኢትዮጵያ ዝተመሓየሸ ዘይሕጋውያን ዝውውር ዘይሕጋዊ ሰባት ዝውውር ደንብሎ አንቀጽ ዝወፀን እንትነሎ እና መምርሒ ሕዚ እሱ ብጣዕሚ ከም ዓቢ ወንጀል እዩ ናይ ወንጀል አንቀጻቱ ምክንያቱም እቲ ዝነኣሰ 15 ዓመት እዩ ዘፍርድ ዘይሕጋዊ ድላሎ ተተታሒዞም ማለት እዩ ካብኡ እስካዕ ዕድመ ልክዕ እዩ እና እስካዕ ፍርቂ ሚሊዮን ቀጻዕት እውን ኣሎ ብቅርሺ ማለት እዩ ብዙሕ ነገር ኣለዎ ግን እዚ ንምግባር ግን ብጣዕሚ ሓያል ቅንጅት እዩ ዘድልይ ምክንያቱም ከምቲ ዝበልኩኻ ሕዚ መብዛሕትኦም መንእሰያት ሕዚ ብዘይ ሕጋውያን ደላሉ ኸይዶም እከለይ ወሲድና ዝበሃል ነገር ከም ምስክር ከም እንትን ዝመፅሉ ኩነታት ብጣዕሚ ሬር እዩ ብጣዕሚ ሬር እዩ
خبديو منجستي خاطر أواج ولا أنت وتص مالتيو بتي أواج من قد مسرت نفتح خأربهم أنت يدري نايت مساخر يدري مساخر راح يكونه تي تبدالي تسلبا نايت زي حجاوي دللا زخونه في قادنيا خوينو ناب حق خقرب ناي بعلو زخونه أبركتو خقبر خلالو السوت راح يكون تي فاميلي تي بيتسبون كقربو ناي داي مقرب نجارات تجمعات إنه ناتي تقلال لكن إذا نمقناس نمتفاوق خبري خوان جن نمقناس تحدى جاون نمقناس نايبزح أكلات متحبارية اللي مالتي من قصة بعبيو ببوليسي بأواجات بمستقال بموسع يو كالي دمو تنا حق بمخبار تم ونجل ما زي جبان سلزخونه أبناء جبان مكل خال خوني خيل جبان مستفز من دمو تم جبان ياتنا فتحنا مغرب صراحتي يخسر عز خيل استمهروتات وين كجبري خيل جبان مكل خال مالت تنا هيمن ترافيكينج تي مكل خال مالت تي استمهرو معها مالتي مسزي جن بزحات يوم كتحاوروا زخولو مالت سيفيك محبرات زبحالو أبزي قداي بزصرحوا درجات ون النهو لمثال كم دنا OM كم دنا MMC Mixed Migration Center زبالو درجات علو نازي أتوم متحبارون يدليو عندنا خا خمس زبلناي ما بقسي هاجر الله مشاجري هاجر الله كأخا ما بتحت زبتحلو تزخير الله زلوا the destination country الله تزخدوا الله مالتي نازي أتوم نايتهم سلسته حاجرات نقولهم تمرت يدلي لمثال نبى أوروبا نايب بزحتيو انتن أوروبا مخادين دي حاجتي أوروبا حبرت مستي لمثال إثيوبيا كيزن توسينا أبي مستنا إثيوبيا منجستين مست إثيوبيا بس بقربا كسرح مالك كسرح له مالتي أو يكسرح له مالتي من تاي كيدا مو أنت سدتنيا تقبلت حجر تخون أوروبا حجر بزح تجمعات خصب الله سلزخل كافل الفلو مالتي سلزي أفتي ناي ما بقسي زخونة حجر بزح كابيتال مفساس عندنا أبزي لمثال وانا وتم بقسي ويم دموت دفاعي كونت تنبلو مزلنا سرح سنة سلزخونة مبزحتي توانا أو رانولو أفتنا يسرح سنة قداي تم أوروبا أويان أو كابز شجارو أبزيا تم وقت سرح نخرجه بمقبار إنفست بمقبار زي هذا أمارات خوني خلي ليه حسب مهاتهم تجيكون إثيوبيا عادي أخذ كلا خلا يدخل ما نم هاجر خا زي حجاو سدت كلا خلا يدخل مهاتهم هجيكو عطويتي نا بأوروبا نا بإنتن مخاط نا أوروبا مخاط ما قد عطوي جن خلنا يسبي خير الله خلنا يسبي حل الله سلازي عادي إخا يكون كانت تجورونا تما بقاسي زخونة مكنيات بمفتاح أبتي زنورو أبتي زتفترو له خبابي كرجاجع بمسرح بمقبار الناس يكال تحدقة الناس يكال زبل إلنا نوصل لنا مالتي ناتك أنا جتاوي مخانو جن كوسد الله مالتي قرب من الوقت أي تسيوم كوزر علوم نجارات حدا زي أستمروا نقول نجار في اللايدما مسدة أساسيرو زوها أستمروا سنة لبنا قديم كا حسابات تم سناقن أمن قاحن كم هاجر زلنا اللي هنا تاي مثل مسرتاو نجار سلسة خونة زي أو صبوا أنا حكي لمثالي أب خونة بيرو الناس رحنا كم تمكروا خكافل زدلي تايو زي حجاو سدت من وطات زي حجاو سدت كخدي ولا من اب مريتهم عدهم خوينهم كلمعون كلوطون يقول ايام زبل استمروتات بتدغغامي نخوهاب تغيرو وصيتاو هيكون النيرو شو دحر تايو توصيتاو زي يخون زلو تي استمرو زبل استمرو خقصللو قارز زلو صراحه يكونن استمرو جن مست خمتي أفتي ود عاود أفتي كبابي لولو كونيتات زجنا زبا خونالو استزامده خونالو سلزي من إسي أمهرنا جنزابي فترنا له behavioral change نخمس عندنا كأمننا بتخكل تمرتي وسيلو تجبراو نخجبر زد اليوم نجارات له مسارتاوي نجارات له سلزي نزيعتهم سرح عدل المفتاري استمروا ما هبصبوي مهاتم استمروا كهاب كحد صراحة عدل الفئات إلى خمالت ويلقح هيب كمالت نتلقح ترانسبورت غيرو يخيد تمجمرة أمرون خير تجبر تأمروا أتلست أمرون مغير مالتها مالتيو
أفت السوزي تناجرو تحمى أمونجو أفت مجد زلو تجمعتن أفت زخور عدي قات مزخونة ناي هوت مسخ أن يكون ناي حمام يكون ناي خالي بزح تجمعت بتخكلنيا information حبرتها نخرج كم كبار زي أفت تندل حبرتها مسرخبة توانت أجمع زلو تدفع حي خونتات زلو نجر أصنعها تأيو حبيت حتى كبابي زخون إن تجمعات كل يخلي يفعلالي تدفع خونتات تأيو مالتي لمثال زبالنا يوم سنة محدار تجمعات للو خبابي من قصتي أبزي سنة محدار قداي تخورت غيره كسرح مقبار أو حد خبابي سنة محدار ولا تجمع يخون بتوسنا ملكعو ناي قطبا سراح مجمري زخون كابيتال مسأني يخون نزيخة لك أحد رخوة العدل مفتار بمنقستم بتخلي أبتي تصرحوا درجات أبيلها سراح عدل ناي زرخوا العدل مش تشاو مالتيو إنجوتات بس منقست تقنا جنب مسرح مالتيو منقست ناي مسرح يبوتا يهب فقاد يهب حقاونت ناي يستحقل لهم تي فاند خبر زخل درجة أكل دما نتي فاندو وطات من إسي سراح نجمر له بقيس كابيتال يهم مالتي سلازي ناي منقست ناي سيفيك سوسايتيز ناي انجوتات قنجت مالتي يزي سلازي تقنجت انتن ازي لدو يلن يتحطو اسكا حزي عقابي بزخونه منقدي ابز خمس قنجت تخيدو الى اي امنن بقلاي مالتي مالت منم ነገር እንዲያውም ከዋና ዛዕባ አጀንዳ ኮይኑውን ይርአየለን ተወኸም አጀንዳ مالتي زخونة جزء فلاش أوت جبر عينت أجندة خوينو ودي أنو خطأ فيه يقولون إذا تجمعت الناقة أصلاً تخوينو تأجندة نتون خلص الخلال الله مالتي سلازي حزي كم ناي خط أجندة خوينو كرئز الله إلى حسب تناي كنجت قدايون تأدلايو والثانيو منقست نبينو تجبرون نجارا يكون إنجن منقست كجبرو زجبا نجارات كجبر الله تخالي خا مس منقست تكانجيو صرحهم كسرهم زجبهم نجارات assignment سرح درشام شير مقبار مالتي أنت من أنت تستفيد الله ولده تحدش ولده يتفيد الله مالتي سلزي تا ولده متفقها كtop priority زو هوا قدايو ناي قدميا زو هوا زجبا قداي سلزخونه منقستيون كالوت باله درشا كلات نبلهم بعد قد درجتات أكلات أبزي أجندة خبروا الله ميله حسب قرب من البات حزي سدت زون كل أي حلقة لها تأجمعت له وميلنا لنا من البات دحرك المطعنا زي حجاوي سدت إنه لون تيرب حلو وزول نجار كم عصوك نوصلنا دحر كندما سدت بحق مفتح أجمع ديو واسمه بأس أجمع يقولوا أحسن بالله نقول صخلنا مفتح أجمع قونا يقلن بتحزز زل قناتات مالتي بتشبط قناتات بتنرئ قناتات مالتي كندي percent يوتي ناب كوت حوز حاسو زلوا عدي زبط حزلوا كندي percent هيوت متفا هيوت كندي هيوت يطفي له سلازي هيوت طفيو مفتحي خونا يخلن at least جخا خوينو طميو اب غزو خطمي له ومبر هيوت مالت متمايدو مومات يحيش كم مومات متماي زحيش سلازي هيوت يسان سلازلو لمثالي اب كلتشان 10 حدا زتجبر مصنعتي انتا يزبل بناتنا قاصرا مالتي لمثالي نا بنترينن كندي ما بنترين بحري بي اي او ام ريبورت زموت سبات مالتي لعلي 38 قربا غزي خا كلتشان 10 مالت بفرنج 10 شي حكبابي يوتي ريبورت تجبرت أفتي أنتن مالتي قدمي نافتي بحر مديترانيان بحر خي بصحخا اب تشاغرو خا سهارا برخا له افت سهارا برخا افت شعو عمت 5000 قالن زخونو وطات يوم هاليهم خمتو كلو بطميت بصمئي ب انتن مالت مغرفت قالو ممكن مغرفت له كالي خات اوريتات منامن زيناي يولعوا يوم انسسات አለውና بزياتهم زهلقوا مالتي اب حد عامت وشته مالتي سلازي كندي سب يزحلف زلو سلازي تطقمس نبره ما حيش يخون بالكل حدث بقلل من البات ما حيش يخون يخل كندي سب برخه طريف كندي لمد زلو كندي تصفى زلو كندي امبيشن زلو ها نبعلون نعدون حاجرون كتقم زنبره منيسي ابرخه يترفلو السو طرح يكون انت حدغانته
دحر أما حبراوي قداي تأجم يمتصله كندي سدرا يتبتين بزي مخنيات مالتي كندي سدرا مالتي سب مجمرة خن قربتني ون زتبع أصل لقولنا تاتله مالت حد مليون حد نت 4 مليون كفلك بهالكل حد من إسي زي خشفن زغل سدرا يلن سلازي ناب سب ردنا رتأبونا يزبال سلازي مفتاحي ديو قال لنا مفتاحي خونا يخيلن كندي سبي مويتو كندي سبي حالي بهوت تشاغيرو زله لمثالي كافتم زحالفون كافتو بهوت تاريفمون كندي مليونات تخافيلوهم اتيوم عدي زغيرو ወይ ከባቢ زغيرو አይራናን የለን تياون مالتي ግን ካብ አንተ ወخم ዝገለጽክዎ أبزيا كم مومات متما يحيش سلازي موت يزولو مغرفتو يزولو بزح تقامات يزولو تبفتي أبزح عدل سيو السطرح هيكونن أب محبراوي هوتون كالي تقام أسعيبو يزي نغرزي كندي سدرا تبتينو سدرا بتين سدت زي حقاو سدت سدرا خمس بتين رئينا مالتيو كالي محبراوي تقامات رخبي أبتنا محبراوي رخبي تقام يفتري حدا نت 4 مليون كخفل سدرا يلن بنا بكونتكست بجبوت مالتي ناب عدا ناب لقاح زات ناب لقاح ياتي ناب رطبوني ياتي ناب خندي ناب ملماني زاتي ابزا زي يحجز انت هاللي خا كم صلئي كم قم يتحز ابزا زي يحجزو خا مالتي سلازي انت مالتي افتي خباب افتي زترفون تزخده ودي خونا يتركبن افتي زترفون تطقي بتاطسيو يبطاطسي يدلو سلازي تمحبراوي رخبي سلاماوي زنبره ناب مصلائن ناب قم بقلي اتلو مالتي سلازي ابتيا كحجزنن بزبل ترى محبراوي رخبتاتنا يبتاتخلو توكلي كم هاجر نسدت مسرز زغبره زلنا بوليسي كم يغلصوا بوليسينا طنكور ديو كم انتن كم حزي بوليسي موصاو طرح يكونن بوليسي خمي تفصيمو يي حزي مثالي زي حقاوي سدت نخقنس حقاوي سدت نخغبر انديو كم منستر درجاون كم سراتنيانا مسرحين منستر ناي سراح كهلوت ابزبل تتقاليلو زلو مالتي ازي قلل ستيب هيكونن سغمتي قلل سغمتي يكونن ግን كميلنا اينات امريت كنوردو زي بوليسي كم تزدله وريدو داي وردن بناتي الرايا ملكتا اي وردن يزبل بزح مكنياتات كله يخليو كم تزبلنا يخات ناي غونصي حزي زلنا يخونتات كا بزبلصت زياده تحلالاخين اصقامين يغبرو مالتي نمنتاي كونات حد كزمسل نغرات غونصታት ناي وشت عدي مفني قالات بوليتيكا دايمرغغاعات سلازلو ازي بوليتيكا دايمرغغا افت خبابي تتفطيري خا ويم غونصታት ዝነበረሉ ከባቢ ሪስቶር ንምግባር ናብ ንቡር ህይወት ንምምላስ ግዜ ዝወስድ ኩነታ ስለ ዝኾነ እቲ ፖሊሲ ንምትግባሩን እቲ ከባቢ ርጉዕ ወይም ርግዓት ዘሎ ከባቢ ስለ ዝድለ እዚታት ጸገም ስለ ዘሎ ሕዚ ፖሊሲ ከም ድሌቱ ይፍጸም ማለት ከም ተሓስበ ይፍጸማሎ ኢላ ይሓስበን ግርም ምናልባት ሕዚ ናይ መወዳእታ ሕቶ ገይረ ዘቕሮ ኣይተስዩም ክነውግዑ ዝመጻና ወይ መሰረት ዝግብርና ኣለዋና ዛዕባ ዘይ ሕጋው ስደት እንዲ ነይሩ ናብ ሕጋው ስደት ክንመጽእ ከለና ግን መንግስቲ እውን ሕዚ ከም መትከልን ከም ተመረጽን መሰረታዊ ጉዳይ ገይሩ ዝወስደሉ ኩነታት ኣለዉ ምናልባት እዚ ሕጋው ንብሎ ስደት ከም መትከል እንመርጸሉ መሰረታዊ ንብሎም ረብሓታት እንታይ እዮም حدث تسدت حقه كون كله تخير زلو تسدت زلو سب ግለሰብ ውልቀሰብ ማለት እዩ ጋራንቲ ሙሃብ ጋራንቲ ማለት ውሕስ ምግባር ይካኣል እዩ ምክንያቱ afተ ዝኸዱ ዓዲ መሰላቱ ከይተጣሓሱ بملؤ مسل كسرحن كسرح بهوت نهوت سقات يبلون طفات كغاطم كله خا منغستي مستعدي منغستي تنغاغيرو نتسب فتح يخرخ ولو زخل عدل كمچاچه يخيليو عندنا خا مزغوبن حغاون سلازخونه ابي من ابي خمزلو يفلطيو سلازي تختتل كغبرلو ክትትል ተገይሩሉ ድህነቱ ከሕለወሉ ይኽእል ይገብር ማለት እዩ ስለዚህ ሕጋዊ ሕስና አለው ዋስትና ይረክብለው ማለት እዩ ድህሪው ኻሊኻ ምናልባት ኣብቲ ሕጋዊ ኩነታት ዘሎ ለምሳሌ زي حقاوي من قدنا على مثال عرب سعودي عرب ولا نبلما
ناوز خده زي يخفلهم الله الناس عد ملك سريحهم وي حمش عمت كونترات توسيد وي سرح زي يخفلوا سرحتني تاتو نخبدهم طرح زنور نخبدهم طرحنا عندنا توم ذا سرحهم زلوا اكل زي خفلهم يخل كم زي قاتا سلا زي الرايو كم سب زي سلا زي الرايو بارايو يوم كم بارايو سلا زي الرايو دي خفلهم يخل بقى كندينا نيران كاب بيروت يكون اب ميدل ايست اكاوي كاب فوق نبعلهم زورورو نمنتاي سريحهم لفيعهم واغا دموزهم سلا زي يرخبوا يو مالتي بزح صقامات اني ግን ሕጋዊ ዝኾነ አካል ግን እዚ ነገር ከየጋጥሞ ዋስትና መخبار ማለት እዩ ውሑስ ምግባር ማለት እዩ ነትንትን እዚ ኻ ያው ስደት ዘይ ሕጋዊ ስደት ንኽቅነስ ካሊ አማራጭ እዩ ማለት እዩ ዜሮ ቁጠባት ሃገር ወን ናይ ዋዕል ዝኾነ ሓገዝ ዘለዎ የበርክተሉ ኢልካም ሳዲካሊ ግርም ኣይተ ስዩም ዮሐንስ ዝነበረና ጻንሒት ፈትየ ኣለኹ ወገነይ ክብራት ተኸታተልትና እውን ካብቶም ዝቐረቡ ሓሳባት ዓበይቲ ቁም ነገራት ወሲዶም ከም ዝኾኑ በዓል ተስፋየ ኣብ ካሊእ ግዜ ድማ ብኻሊእ ዛዕባን ሓሳባትን ከም ንረኽብ በዓል ሙሉእ ተስፋየ ሎሚ ዝነበረና ጻንሒት ግን ካብ ልቢ የመስክን ኣነ እውን የመስክን ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ወራይና ንሎሚ ዝነበረና ዛዕባ እቲ ክትከታተልዎ ጸንሐኹም ነይሩ ምናልባት ካብ ኣይተ ስዩም ዮሐንስ ዝረኸብኩሞም ሓሳባት ድማ ዓበይቲ ቁም ነገራት ክህልው ከም ዝኽእሉ በዓል ሙሉእ ተስፋ እየ ካብዚ ተበጊስኩም ድማ ምስ መሓዙትኩም ምስ መሳርሕትኩም ምስ ስድራኹምን እውን ሓሳባት ክላወጥሉ ዕድል ረኺብኩም ትኾኑ ኢልና ተስፋ ንገብር ኣብ መጻኢ ሰሙን ምስ ካሊእ ሓሳባትን ኣጀንዳታትን ክራኸብ ኢና እንተን ሎሚ ሰላም ብሩኽ ምሸት